أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. صدق الله العظيم. سورة الحشر مدنية وهي 24 آية. سورة الحشر مدنی سورت مدینہ منورہ کی نازل شوی دی. سلیرش آیاتن دی وثلاث رکوعات او 3 رکوع دی. دا مدینہ منورے نا مشرق طرف تا تقریباً 2 میل خواوشا کے یو قوم اسیدو یغا یہودو بنو نذیر. دا خلق یو لوی جماعت والو سرمایہ دارو او مضبوط قلاگانو کے اسیدل او پر اخپل قلاگانو باندے ناز کو. پیغمبر علیہ السلام چے مدینہ منورے تا ہجرت اکو نو پیغمبر علیہ السلام دی خلق سرا یو صلح اکرلا یو معاہدے اکرلا. دی خلقو وعدہ اکرلا کہ منگ بعد پیغمبر علیہ السلام سر جنگ نکو او کدا بہر نسوک جنگ لرازی نو منگ بعد بہرانو دشمنانو امداد نکو. دی کافرانو بنو نذیر دا پیغمبر علیہ السلام سرا وعدہ اکرلا سمجھوتے اکرلا کہ پیغمبر علیہ السلام سر جنگ خپلم نکو او کدا بہر نسوک جنگ والا راضی منگ بدا اغوی تعاون و امداد نکو. بیا دی خلقو دا پیغمبر علیہ السلام سر مخالفت شروع کو. دا دوی یولوی سردار دی کعب ابن اشرف دا سلویختو کسانو سرا مکی مکرمی تلاو او دا مسلمانانو خلاف دا مکی کافر سرا خبر اکرلی او اغوی دا پیغمبر علیہ السلام خلاف جنگ ترا پور تکرل. دیکھوا پیغمبر علیہ السلام سر وعدے کئی کہ تا سر جنگ نکو کدا بار نسوک راضی نداغی مرگرتیا نکو او بلخوا یو وفر اولے گم مکیتا راشی پا پیغمبر علیہ السلام حملو کے منگم برگری
جبرائیل علیہ السلام دا حالات پیغمبر علیہ السلام تا بیان کچھ دے کعب ابن اشرف دا قصیو کر او دب اخپلا پا مکہ کی پا مدینہ منورہ کے ہم دا پیغمبر علیہ السلام خلاف گڑے وڑی خبری کولی دا اللہ پا حکم باندے پیغمبر علیہ السلام مرگرو تا دا کعب ابن اشرف دا وجل حکمو کو نو محمد ابن مسلمہ اگا اولگی دا او پچل والباندے کعب ابن اشرف تزان ارسو قتلے کو دے سر بنو نذیر باندے یو قسم روب راغے چی دا دوی سردار مرشو پیغمبر علیہ السلام خودوی سرا یو سمجھوتا کرے ولا امن نو پدغ سمجھوتا کے معاہدہ کے دا مدینہ منورے مسلمانان او بنو نذیر قبیلہ یو شوی دغ روز کے قتل شویو او داغ قتل خون بہا فشریک پٹولو باندے لازم ہوا نو پیغمبر علیہ السلام دا صحابہ کرامو نو داغی چندہ اکرلا خون بہا دا پارا او معاہدہ کے بنو نذیر شاملو ناغوی تیوی تاسم چندہ کے نو پیغمبر علیہ السلام دوی لورا گئے دوی وطے تکینا او من خپل قوم کے چندکو تالے را جمع کو دا یو دیوال پسوری پیغمبر علیہ السلام ناستو او دوی من دل چندکو او بارو وطلو یو کستیوی یو غٹ کانی دا برنا پیر اخلاص کا چی دا کانی لان دی راشی بس مر بشی من بت اخلاص شو دا پیغمبر علیہ السلام یو غٹ کانی را غرزو جبرائیل علیہ السلام راغوی دے دل پاسو دے یہود استا خلاف سازش جوڑ کرے دے دا برنا کانی را غرزی وجنی دے پاسا پیغمبر علیہ السلام دا غزینا را پاسی دو اللہ یہ حفاظت کو او بیا پیغمبر علیہ السلام مرگیری را جمع کرن دے خلق سرا دا جنگ ارادے اکرلا اول خبر ورک تاسو دا وعدے خلاف ورزی کرے دا من سرم دا امن وعدہ کرے دا او دا غی خلاف ورزیم کرے دا نہ مدینہ منورے نہ اوزے لسر دے کے دن دن دے دے نہ اوزے نو پدوی خو مخ کے دا کعب ابن اشرف دا مرگ یر را غلے وا اس سے پیغمبر علیہ السلام خبرداری ورکچی اوزے نو دوی دا وطو ارادہ اکرلا عبداللہ ابن ابی ابن سلول رئیس المنافقین دو او دا دا پشانتی نور منافقان غیران او بنو نذیر قبیلے تیویل وی دوزر لخکر را سرلے او چی پیغمبر علیہ السلام دا توی اوزے نو گوری اوزے بنا منگ بستاسو مرگریو استاسو یو ویختم ازارولی نیشی منگ بجمدیو دے بتاسو باسی چه منگ مرشن علی بتاسو باسی نو کلک اکلل بنو نذیروی چه منگ سر خدا عبداللہ ابن ابی دوزر لخکر رے منگ تا سوک سویلی شی پیغمبر علیہ السلام تیوی اللہ استخلاص چه سکولی شیغو کا منگ ازنا پیغمبر علیہ السلام مرگر تو حکمو کو دیر پتلوار بانے خلق تیار شو او پدوی بانے چی ورل ندوی قلاگانو تنن وطل بنو نذیر یہودیان خپلو قلاگانو تنن وطل او دا جنگ طاقت نشو لرلے او منافقانو چی ہوتے کلک شے منگ دا سرو او ای مقپٹ کا پشاشو بیانر اطلال میدان تا ندوی چی قلابن شو
دا پیغمبر علیہ السلام صحابہ کرام اولگیدل او دا دوی باغونو دا قجرو ونی وی پکی دا سی نوری ونی وی پاگی شورو کاغا ونی ولو والی وی سوزولی چی گوری که دا قوم دا خپل مال دا حفاظت دا پار دا قلان روزی نو مخامخ لاس پلاس جنگ بو سروش خواغی نراوطن آخر پیغمبر علیہ السلام چمخ کے کم حکم ورکڑو چی دا دے دینا اوزے جلاوطن شے اغیتے غالا کے خود لے وی وجن ما او دا دے دینا بوزو پیغمبر علیہ السلام بیامو تا حکمو کو چی سزان سر اوڑی شے نو یو سے زمکے و باغون بدنا پاتی شی اب دا مسلمانانو شی او کم مال چی اوڑی شے نو پوخانو بار کے یو سے دوی کورنا اس پردل ورونا کڑکے وغیرہ اگر بیستے او پوخانو بار کولی پیغمبر علیہ السلام مرگرم ورسر تعاون کلی دے کورن اروان کلی او کلی یوڑا دے دا دوی اول حشرو او وطل دوی دا شام نراغلی اصل کی دا دوی مشران دا شام نا پا دین یتراغلیو چی نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم اب دنیا تا تشریف روڑی مدینہ منوری تا با ہجرت کئی منگ با پی ایمان روڑو نو دیل راغلیو دا ہارون علیہ السلام اولاد کیو دا خلق خو چی کل پیغمبر علیہ السلام اولی دو نبی عزت اوکا او پا پیغمبر علیہ السلامی ایمان ران نوڑا مخالفت شروع کا نو دا شام نراغلیو شام تا واپس لارد او چی سخلق پاتی شو اگر بیا دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پا زمانہ کی دا مدینہ منورین اوتل اللہ تے مدینہ خالی کرلا سبح للہ ما فی السماوات وما فی الارض پاکی بیانی دا اللہ پاک ما اغا مخلوق فی السماوات چی اسمانو نکری وما او اغا مخلوق فی الارض چی پزمک کری وهو العزیز الحکیم او دا اللہ پاک زبردست و حکمت والا دے هو الذي اخرج الذين كفروا دا اللہ غزات تے اخرج الذين چوے وستل اغ خلق کفروا چ کفر کرے من اہل الكتاب چغد کتاب والو ندی بنو نذیر دی من دیارهم دخل کورن نے او وستل لاول الحشر فاول اجتماع لخر کے کہ اول ذر لخر پہ صحابہ اور عجمہ کنو پاغے بانے وطل ما ظننتم ان یخرجو اے مسلمانان استاسو خیال و گمان نو ان یخرجو چی دوی بد مدینہ منورین اوزی وظنو دی یہود پخپلم گمان کو انہم مانعتهم حسونهم وظنو او دوی خیال و گمان کو دے یہودیانو انہم چے بے شک دوی چلی مانعتهم بچکون کی دی لرا حسونهم قلاگان دوی نا مضبوط قلاگان بدا مسلمانانو پلار کے رکاوٹ جوڑی گی دی با بچکئی من اللہ دا اللہ پاکنا فَأَتَاهُمُ اللَّهُ مِنْ حَيْثُ لَمْ يَحْتَسِبُوا فَأَتَاهُمُ اللَّهُ پس آغد بیتا حکم دا اللہ من حیث دا سے طرفنا لم يحتسبوا چی دا دوی خیال و گمان ہم نو وقذفا فی قلوبهم الرعب اللہ واچو دا دوی پزرن کی رعب دا مسلمانانو یخربون بیوتهم دویروان والخپل کورنا بے ایدیہم پخپل اللہ سنبانے و ایدی المؤمنین او دا مسلمانانو پلا سنویروانوال پخپل بیم کوروانو مسلمانانو والروانوال کرکے ورنا برگی مرگی ورلوستے فاعتبروا یا اولی الابصار فاعتبروا
عبرت واخلے نصیحت والے یا اولی الابصار اے سترگو والو یا اولی الابصار اے دسترگو خاوندان استرگی اغلوے اگورے اہل بصیرت دے واقعین عبرت واخلی چہ دا کفر دا ظلم دا بے وعدے خلافے دا وعدہ خلافے سا انجام دے کرے و وعدہ چہ امن بئی اس امن نراولی نو پخ پل مالو پا دولتو پا قلاگانو باندے غاوے رکھے گا ما پا کمزوری مسلمان باندے دا گمان مکو چے دا دا لا سمامات سپیخ شی دا اللہ دا قدرت نا غافل کے گا ما فاعتبرو پس عبرتو نصیحت واخلے یا اولی الابصار اے خاوندان دسترگو ولولا ان كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا لدی یہود پا قسمت کے اللہ جلاوت نی لکلے وا کچرے دا صدای ور لکلے نوا نو پا دنیا کے با نور قسم صداکانی ورکلے شوی ادا اللہ دا عذاب ببچ شوی نو دا قتل پا زیبانے جلاوطنی صداوت ملو شرا نو دا تخفیف دنیاوی صدا کے اور دا آخرت صدا ہمیشہ بہت ملاوی ولولا ان كتب الله عليهم الجلاء کچرے نویت اللہ لکلے علیہم پدویبان الجلاء جلاوطنی پی لکلے نوی ولولا ان کچرے نوی دا خبرہ كتب اللہ علیہم کہ اللہ لکلے و پدویبان الجلاء جلاوطنی کچرے دا جلاوطنی دا دوی پا نصیب نوا لعذبهم فی الدنیا اللہ بخامخا دوی لدنیا کے عذاب ورکڑے ہو وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابُ النَّارِ اور دوی دا پارا پا آخرت کے دا اور عذاب دے ذَلِكَ بِأَنَّهُمْ شَاقُّ اللَّهَ وَرَسُولَهُ دا پدے وجبان لے بِأَنَّهُمْ چے بے شک دوی شَاقُّ اللَّهَ وَرَسُولَهُ مخالفت کرے دا اللہ دا اللہ دا رسول وَمَن يَشَاقِّ اللَّهَ اغسوک چے مخالفت کی دا اللہ فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ پس بے شک اللہ پاک سخت عذاب ورکولو والا دے ما قطعتم من لینة او ترکتموها قائمة على اصولها فبإذن اللہ دی چکر قلاگانو تننا وطل صحابہ کرام اور پسی ورلل ندید قلاننا وطل نبارے کلو میدانونو کے باغونو پٹیو پاگے کے ونوے نو صحابہ کرامو ددوی پا ونو شورو کرونی ولا اوالے لینا دا قجری ونی تاوی دا عجوہ قجرنا علاوہ نور قجری دے طولو تا لینا ویلی شی جیسے پا دے قجری شورو کرو کہ پا دے غصہ شو دا دے قلان روزی باہر قرآن نواتا نو سا قجری اوالے او سا قجری پری خودے روغے صحابہ کرام ہوئے خوچے دا کسان باوز نندے کے سباری دوی با ختم شی نو منگ تا پاتی کی گی نو داونے با زمانگ پکار راشی ولی وو نورے نوو سے اوالے کافرے پہ غصہ کرل او نورے ولالے پریخوے زمانگ با پکار راشی نو اللہ ہوئی چے دا کمی ونی ولالے پریخوے دغا ولالے پاتے کے دل دام دا اللہ پا حکم او دا کمی ونی چے اوالے نو دام دا اللہ پا حکم ما قطعتم من لینتن آغا چه تاسو کٹ کرلے قجرے من لینتن دا قجر نم کٹ کرلے او ترکتموها قائمتن یا مولال پری خودلے علا وصولها پخپل بے خنبان لے پخپل جرڑو ولال پاتشلے فبئذن اللہ
نو دا اللہ پا حکم بانے پاتے شلے فبإذن اللہ دا اللہ پا حکم پاتے شوی دی قرآن کی کم دے کہ اللہ ویلی دی چی دا دوی دا ونی اوہ ہے او دا سونی والا پریگ دے دا قرآن دا اول نوالا تر اخیر پوری یو زیکیم ندی ویلی نو سنگا ہوتا بإذن اللہ وی اذن دا اللہ کم دے نو صحابہ کرامو چی داونے وحلی یہ روغ پری خودلے نو داوت اجازت پیغمبر علیہ السلام کرلے او دا پیغمبر علیہ السلام وینا دا اللہ وینا دا نو زکوتا اللہ بإذن اللہ ویلی دی نو یواز قرآن دا اللہ کلام دے دا پیغمبر علیہ السلام کلام دان دا اللہ کلام دے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا محبوب دا زانا خبر نکی اگا خبر کئی چی دا کم و توحی کی دا اللہ دا محبوب خبر دا اللہ خبری دی ذکوی فبإذن اللہ زبان دا پیغمبر علیہ السلام چلی گی ہوئینا پی دا اللہ دا گفتی وہ گفتی اللہ بود گرچ در حلقوم عبداللہ بود دا گفت دا دوی دا اللہ گفت دے اگرچہ دا بندہ دا حلق نراوزی ما قطعتم من لینت اگا چتاسو کٹکڑی دی دا قجرنا او ترکتموها قائمتا یا تاسو روغ پریخی دی قائمتا ولارے علا اصولها پقبلو بیخونو باندے فبإذن اللہ دام دا اللہ پا حکم پریخی دی ولیغذی الفاسقین او دے دا پارا چی اللہ رسوا کی فاسقان مسلمانانو تا اللہ عزت و غلب ورکی او کافر خوار و ذلیل کی وما افاء اللہ علی رسولہ منہم فما اوجفتم علیہ من خیل ولا رکاب بنو نذیر قبیلہ جلاوطن شو داغوی مالونا پاتی شو پٹی باغونا پاتی شو اس دغا مال دا پیغمبر علیہ السلام قبضے ترارے اللہ والا ورکر نو اس پیغمبر علیہ السلام دا دین مخ کے پا مدینہ منورہ کے دا مہاجرین و دا انصار و ترمن ضرور ولی قائمہ کرے وا مہاجر دا مکے نراغے کور مال حال ایس سمو سرنو دا مدینہ انصار و سرقبل مال حالو پیغمبر علیہ السلام چی دا دیر و رولی قائمہ کرلا دا مدینہ انصار و دا مکی رونو تا پٹو کی میسی ورکے کورونو کی میسی ورکلے زان سر ایو دیکھل او چکل دا بنو نذیر مال پا قبضہ کراغے نو پیغمبر علیہ السلام مہاجرین لأغی کی اسے ورکلے نو پا انصار بوج کم کاغی تیخپل مالونا واپس کرلا نو دا انصار سر تعاون شو مہاجرین سر اس دا مال اللہ ورکلے دے پیغمبر علیہ السلام تا نو مسلمانانو پا دے اسنس غلولی نری وخانے پس غلولی نری او دا سے باقاعدہ درون جنگے پہ کڑے نرے تیارے خوئے کڑے دا جنگ خو جنگ ندے شوئے نو بغیر دا جنگ نا چی کم مال لا چی نو دیتا مال فے ہوئی او چی دا جنگ نا پس کم مال پلاس را چی اگیتا مال غنیمت ہوئی وما افاء اللہ علی رسولہ اگا سچ ورکل اللہ پاک پر پیغمبر تا منہم دا دوینا دی یہود نے چی ورکل فما اوجفتم علیہ من خیل ولا رکاب پس ندیز غل ولتا سپاغی باندے من خیل ولا رکاب نہ اسنا او نہ اخان ولكن اللہ یسلطو لیکن اللہ غلب ورکی رسولہ خپل پیغمبرانو تا اللہ مسلط کری دی خپل پیغمبران علی من پا اغچ عیشاؤ چی دا اللہ خوخشی واللہ علی کل شیء قدیر اللہ پا ہر چیز باندے قادر دے ما افاء اللہ علی رسولہ اگر سچے اللہ ورکل خپل پیغمبر تا من اہل القرآن کلو والونا بنو نذیر قبیلے والونا چکم مال اللہ ورکل ادا چا فللہ وللرسول پس دا مال دا اللہ دے او دا اللہ دے رسول لے
ولذی القربى والیتاما والمساکین او دا رشتہ دارو دا پیغمبر علیہ السلام دا پارا دے ذی القربى والیتاما او دا یتیمانو والمساکینو دا مسکنانو دا پارا دے وابن السبیل او دا مسافرو دا پارا دے کئی لا یکون دولتا بین الاغنیاء منکم دے دا پارا چنشی دا مال اوڑیدن کی روڑیدن کی دا مالدارو پمنز کے کہ لا یکون دولتا چنشی دا مال اوڑیدن کی را اوڑیدن کی بین الاغنیاء منکم ستاسو دا مالدارو ترمنزا اللہ پاک او فرمائل کہ دا مال غنیمت مال فے دا اللہ و دا اللہ دا رسول لے دا رشتہ دارو دا پیغمبر علیہ السلام دا یتیمانو دا پارا دے دا تقسیم اللہ ولیو کو کہ لا یکون دولتا دے دا پارا چی نشی دا مال اوڑیدن کی روڑیدن کی دولتا اوڑیدن کی روڑیدن کی بین الاغنیاء منکم ستاسو دا مالدار و خلقو پمنز کی توڑا تو پکے برخو رسیگی وما آتاکم الرسول فخذوه اغا سچ تاسو لپیغمبر علیہ السلام در کئی فخذوه نا اغا واخلے وما نهاکم عنه او اغا سنچ پیغمبر علیہ السلام تاسو من کئی فانتہو نو دا اغین منشے کم مال فے او مال غنیمت وی اغی کے پیغمبر علیہ السلام صدر کئی اغوالے او چسنم من کئی اغین منشے خدا ما اتاکم الرسول شانی نزول سر خدا سے اولگی دا خو حکم دا دی عام دے کہ مالوی و کہ غیر مالوی کہ یو حکم در کئی نا حکم دا پیغمبر علیہ السلام ہم واخلا وما آتاکم الرسول اغا حکم چی تاسو تدر کئی دا اللہ رسول فخذوه ناغا واخلے یعنی عمل پیو کے وما نهاکم عنہ فلتہو اغا کار چی تاسو داغی نمانی کئی پیغمبر علیہ السلام فلتہو نو داغی نمانی شے ہر حکم چی پیغمبر علیہ السلام دا توقع پاغی عملو کا او کم نچی دی منی کئی بس داغی نبا منی کی گی واتقوا اللہ دا اللہ نہ اویرے گے ان اللہ شدید العقاب بے شک اللہ پاک سخت عذاب ورکولو والا دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون. والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة
ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم صدق الله العظيم. سورة الحشر اتیشتما سپارہ او اتم نمبر آیات. مخ کے آیات کے دا بیان اوشو دا مال غنیمت دا اللہ او دا اللہ دا رسول ولذی القربى والیتامى والمساکین وابن السبیل دے خلق و تبا دے مال غنیمت کے برخ ورکی واسے خود دے مالنا دا عام مسلمانانو ضروریات او حاجتنا پورکی گی خصوصی طور باندے اغا خلق مقدم دی دا نورنا کیا گوی دا خپل مال او دا جان قربانی پیش کرے دا رشتینی مسلمانان دی دا اللہ دا رضا دا پارا او دا پیغمبر علیہ السلام دا محبت او دا طاعت دا پارا خپل وطن پریخی دی کورن پریخی دی خپل مال او دولت پریخی دی او خالی لاس مدینہ منوری تا ہجرت کرے دی اور آگلی دی. نو دغا خلق مقدم دی دا نور عام خلقنا. للفقراء المهاجرین الذین دا اغی فقیرانو دا پارا المهاجرین چه ہجرت کردے وطن پریخدے الذین اخرجو اغا خلق چه استلی شوی دی من دیارهم دخپل کورننا و اموالهم او دخپل مالننا استلی شوی دی یبتغون فضلا من اللہ و رضوانا دی طلب کئی فضل دا اللہ فضلا من اللہ فضل دا اللہ طلب کئی ورضوانا او دا اللہ رضا مندی ہم طلب کئی وینصرون اللہ ورسولہ او دی امداد کئی دا اللہ سرا یعنی دا اللہ دا دین سرا امداد کئی ورسولہ او دا اللہ دا رسول سرا امداد کئی اولئک هم الصادقون ہم داخل کرشتنی دی پخپل وعدہ او اقرار دا ایمان کی دی رشتنی دی. نو دا مہاجرینو صفت پدے دے کہ اللہ پاک بیان کو کہ کم خلق دا اللہ دا رضا دا پارا ہجرت کرے دے وطن پریخے دے نو دا خلق رشتینی دی اولائکا ہم الصادقون ہم دا خلق رشتینی دی چخپل مال حال بال بچ وطن کورونا ہر سے پرے خودل دا رشتینی خلق دی اولائکا ہم الصادقون. دے دے کہ وہ مسئلہ لا بیانی گی
چې د مکې مکرمې خلق چې مدینې منورې ته هجرت کړی دی په مکه مکرمه کې د دې ډېر زیات مالونه وو، ښه مالدار وو. خو چې کله دوی هجرت وکړو نو هغه مال د دوی نه پاتې شو، د کافرو په قبضه کې راغی. مال د کافرو قبضه کې راغی، نو دا د مسلمانانو د ملکیت نه اووته. دا مال د مسلمانانو ملکیت نه اووته او د کافر ملکیت کې ورغی، نو ځکه د مسلمان ته اوس فقیر اوویلی شو. للفقراء کنی دی خو مالدار خلقو، نو اوس وته الله فقراء وی ځکه چې د دوی ملکیت ختم شو. یبتغون فضلا من الله ورضوانا، دوی چې اسلام قبول کر، ہجرت اوکر، مال و وطن یہ پرے خودو، نو دا دے غرض سو دنیای غرض ہے چی دا دوی ہجرت کاؤ، نہ دا دنیا غرض ہے، نو صرف دا اللہ پاک فضل اور دا اللہ رضامندی دقے غرض ہو. یعنی کامل اخلاص سرا دوی ہجرت کرے دی. لفظ دا فضل عموماً دا دنیا دا نعمت دا پارا ذکر کی گی، اور رضوان دا اللہ دا رضا دا پارا دا آخرت نعمتنا اغیر دا پارا راضی. فضل عموماً دا دنیا دا نعمت دا پارا اور رضوان دا آخرت دا نعمت دا پارا ویلی شی. نو دینا معلومی گی کہ دے بزرگانو خپل مخکینی اسباب دا عیش و عشرت، کور جائیداد وغیرہ کو پرے خودن. نو اس دنیای ضروریات ہم دا آخرت دا نعمتن سرا پا اسلام کے مطلوب دی. پا اسلام کے دا آخرت نعمتن غواری، نو دا دنیا دا نعمت و سرہم، دا دنیا دا ضروریات و سرہم مطلوب دی. او دا دنیا ضروریات زندگی ہم دا اللہ او دا اللہ دا رسول دا رضا لاندے حاصل المقصد دی. دنیا با حاصل ہے او دا اللہ او دا اللہ دا رسول دا رضا لاندے. یبتغون فضلا من اللہ ورضوانا، دوی طلب کئی فضل دا اللہ، یعنی دا دنیا نعمتنا ہم، ورضوانا او دا آخرت نعمت ہم طلب کئی. او بل صفت دا دے مومنانو اللہ ذکر کرے دے کہ وینصرون اللہ ورسولہ، دوی امداد کئی دا اللہ او دا اللہ دا رسول. نو اللہ محتاج نہ دے امداد تا، نو دوی دا اللہ دا دین سر امداد کئی، یعنی دا اللہ دا دین دا پورتکے دو دا پار دا خپل مال او دا جان قربانی ورکئی. نو سلورم صفت دا دیدار چی اولائک هم الصادقون، هم دا خلق رشتی دی. دا کم خلق یادی؟ دا مہاجرین یادی چی دا مکہ مکرمینا مدینہ منوری تے ہجرت کرے دی. اولائک هم الصادقون، دا رشتینی خلق دی. نو پدے دے کہ دا تمام مہاجرین صحابہ کرامو دا صداقت اعلان شوی دے کہ دا تمام مہاجرین دا صادق دی. یو تم دروغجن ویل نشی، کچا یو صحابی تم دروغجن اوی دا سرے دا مسلمانے نا اوزی. اللہ وی دا رشتی می دی، او یو بدبخت وی نا دا دروغجنو،
نو دا بدبخت کافر دی. ورپسی دا مدینه منوره دا انصار صفتنا اللہ پاک ذکر کی والذین تبوأوا الدار والایمان من قبلهم. دا مکی مکرمه دا مہاجرین نمخ کے دا مدینه منوره خلق ایمان امروڑے دے اور دا مدینه خپل کور جوڑ کرے دے. تبوأوا دوی ٹکانہ جوڑا کرے دا. تبوأوا الدار اور دا دار نا مراد دار ہجرت تے مدینہ منورہ. دار ایمان تے نا مقصد دے کہ مدینہ منورہ دا. دی وجہ امام مالک رحمت اللہ علیہ پیو حیثیت باندے مدینہ منورہ دا باقی ماندہ تمامی دنیا نا افضل گنی. مدینہ منورہ دا تمامی دنیا نا افضل گنی. امام مالک رحمت اللہ علیہ وجہ وی مدینہ ولی غولا دا. مدینہ منورے خلقوں کے اخلاص تے وی دا تمام دنیا خارونا اگا پا زور فتح شویلی پا جنگ بانے فتح شویلی یو مدینہ دا چا پا کل اخلاقو او پا ایمان بانے فتح شویلا دیکھ جنگ ندے شویلی. دا دنیا ٹولو خارونو تا کہ اسلام رسیدے لے نو دا دا جہاد پا ذریعہ فتح شویلی تردی چا مکہ مکرمم پا جہاد فتح شویلا. ایو مدینہ منورہ دا چا صرف پا ایمان فتح شویلا پر ای خلقوں کے اخلاص دی. تبوأوا الدار والایمان دے مدینے انصارو نیولی دے کور دا ہجرت او کور دا ایمان من قبلهم دا دے مہاجرین نمخ کی. دا انصار دا یو فضیلت تے کہ کم خارون دا اللہ پنیز باندے دار الحجرت او دار الایمان جوڑے دو والو پاگے کے دخل کو قیام و برقرارے دا مہاجرین نمخ کے پا مدینہ کے شوئے دے. اور دا مدینہ دا منورے دخل کو بل صفت دارے کی یحبون من ہاجر الیہم دیتا چاہ ہجرت کری دی نو دا مدینہ خلق و سر منہ کرے دا. دا مدینہ منورے خلق مہاجرین سر منہ کئی منناک خلق دی دا مدینہ منورے. وسم چی دا طول دنیا نا مدینہ منورے تسوکلار شی دا مدینہ منورے خلق دیر زیاد مہمان نواز دی او چی دا گاڑی نا کوزے گے نستا دا میل مستیا دا بارا سب و سریتا تا بمخی تولاری پی جنگلو دی و سر نشتا او چی دا جز نا کوزے گے او دا گاڑی نا کوزے گے نستا مخی تولار دی او سنا سو دا مین تحفہ بیتا تا نیولی چی دا واقعا. پا مکہ مکرمہ کی با زان لسدا بی اخلی نچی دا مکہ مکرمین مدینہ منورے تلار شی او دے گاڑی تا استاد مخ تا سوکرائی شو صدرکین تبی جوڑدا خرسی تا خوب پجیبا نپیگی نچی تا ہوتے پسو اوی دا اللہ دا رضا دا پاروالا زو خرسول خو نکو با تبا تپوس کے چیر دا خرسینو دا پسو اوی پسو نا دا دا اللہ رضا دا پر دا واخلا کتے ناخ دے پزوری دا لدر کئی با نو خوشحالی گی یحبون من حاجر الیہم دا مدینہ منورے خلق محبوب گنی محبت کی دا اغا چا سرا چاچ دویتا ہجرت کرے دی. ولا یجدون فی صدورہم حاجتا پزرکی تنگسیام نرادی چتا ورشو پاغویبان میل مشوی نوزلو نتنگی. دا مدینہ منورے پا خلقو کے خپل لالچ نشتا
او کدا اغوی مالونا تالا در کیشو خفکی کی پینا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ زان رستو کئی او بل مسلمان مخی کئی دا خکل صفتنا دا مدینہ منورے پا خلقو کہ اللہ پاک بیان کری وَالَّذِينَ تَبَوَّأُوا الدَّارَ وَالْإِيمَانَ او اغا خلق چی ٹکانینی ولدا پکور دا ہجرت کی پا مدینہ منورہ کی والایمان او کورینی ولد ایمان اغا خلق چینی ولد ایمان دار الایمان مدینہ منورہ من قبلهم دا دے مہاجرین نمخ کی یحبون من ہاجر الیہم دی محبت کی دا اغا چاسرا چاچے ہجرت کرے دی دویتا ولا يجدون في صدورهم حاجة دین بیاممی پقپل ظلن کی حاجتا تنسیا مما دا اغسن اوتو چی دے مہاجرین تورکری شوی دی ویؤثرون علی انفسهم دی ترجیح ورکی نور خلقل پقپل زانن باندے ولو کان بهم خصاصہ اگر کوئی پدوی بانے لگو تند پخپلا پخپلا پہ لگا تندوی نزان رست کئی او بلد زاننا مخی کئی ویؤثرون علی انفسهم دوی مخی کئی او ترجیح ورکی پخپل زاننو بانے بل چاہتا ولو کان بهم خصاصا اگر کوئی پدوی بانے خپلا لگا فقر فاق فیوی ویؤثرون دخپل خواہشنا دخپل حاجتنا مخ کی دا نور خلق خواہش او حاجت پورا کول غواری انصار دا مدینی دی کی صفت دارے چی مہاجر دا زان مخ کی کئی دا مہاجر و حاجت مخ کی کئی زمان دا دی رستشی یو انصاری صحابیو میلمہ ورکر راغی ناغوی کر خوراک دوم رہو چی دا دا کور والو صرف پلا زان لکی دو دا بچہ پا کس کیدلنا نو دی انصاری صحابی پلی بی بی توویل وی ما شمان دا قشانتی ودکا او دا کور دی واپس چل ملکا او دا میلما مخ کے تو عام کیک دا نو منگ با موسر کینو نو اسے با پخولی چپ چپ کو خوراک بنکو میلما با مرو چی میلما پینیشی چی دوی خوراک اونکو ما خوراکو کو نو پا دی طریقہ پا میلما خوراکو کو خپل بچی نہر اودکر اوزان نہر پر خود میلمے موڑ کر یؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصہ بل روایت تے کہ او سرے دا پیغمبر علیہ السلام خدمت کے حاضر شو او عرض کئی دا اللہ رسولہ اوگی ما پریشانی ما پیغمبر علیہ السلام خپلو بی بیانو تا یوی تا اطلاع ورکرلا خدا ہر کو را جواب راگی چی صرف اوبشتا و بل را کر اسم نشتا دا پیغمبر علیہ السلام پا نہو کورونو کے دا خوراک درک نہ لگے دا صرف اوبدی بیا پیغمبر علیہ السلام مرگرو تاویل چی دا سوک بوی چی نن شپا دا دے مسلمان رور میل مستیو کی
یو انصاری صحابی عرضو کو ویزم اوکم میل میزان سر بوتو کور کے تپوسو کو نو بی بی ورطوئی چے صرف دمرا خوراک دی چرا معشومانو کار پی کی نو دی انصاری صحابی خد طویل معشومان ادکا بیا خوراک دا میلمہ مخ کے خود پخپل و سرکے ناستو اور لکسات پس پاسے دا ڈیوے باتے سمئی سمول سچے پچلی ڈیوہ مڑکا میلمہ تا پتہ ہونے لگے دا پتیارے کی کہ دے کوربا خوراک کئی اوکا نہ کئی و میلمہ خوراک اوکا مور شو جیسا ہر شو دا پیغمبر علیہ السلام خدمت کے حاضر شو دا پیغمبر علیہ السلام فرمائی اللہ ستاسو معاملہ چی بیگاش پر میلمہ سرم سکری دی اگر ستاسو معاملہ دا اللہ خوخش شویدہ جبرائیل علیہ السلام الویلی چی دے صحابی بیگا نهار شپا تیرا کری دا او خپل خوراکی پا میلمہ خوڑ دی دا سے واقعات دا گنو صحابہ کرامو سر راغلی دی چی دا دیوے دا باتے سمول پا ارادہ ور پا سیدلی دی او باتے ختم کری دا او پا میلمہ خوراک کری دی وزانی نهار پریخی دی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمائی کہ صحابہ کرامو کے او بزرگ دی چاولا دا چیلے سر تحفہ کے ورکو راوی لے گو کرا کہ دا چیلے دا سر والا زان لے بے پوخ کے دا چکل دکرا دا چیلے سر راغ نو دیوئی زما پلانے رور بال بچہ دار دے ضرورت مند دے اگر کرا بسنی دا با غلو لے گا ما نو دغا دا چیلے سر اغتاو لے گا اغتا چورا سیدن آغا دا یو بل بزرگ فکر کئی کہ اغا محتاج دے اغا کر لے گم کہ بل کرو لے گا بل کرو لے گا تردی چی دقا یو دا چیلے سر دے او کورونو تورا سیدن یو وی فلانے محتاج دے اغا کر لے گم بل وی فلانے محتاج دے اغا کر لے گم آگے اوام کستا چورا سیدو آگا رومبنی دا آگا پا ذہن کر چی دے غریب دے آگا کرے رو لے چی چا دا پلا کورا دا چیلے سر استیو او مگا کر پاتم زل رو را سیدو زان اری و نهر پریدی او بل کرے لیگی چی نابا فلانے محتاج دیو برسیگی ویؤثرون علی انفسهم دی دا زان نا بل مخی کئی ولو کان بهم حساسا اگر چی پا دوی پخپل لوگا تندران عائشہ بی بی نے روایت تی یو سائل راغ دین سوالو کو دوی کرا یو ڈوڑے وا او دا عائشہ بی بی روجہ ہم وا یو ڈوڑے ور کرا خادم تیویل دا ڈوڑے دے سائل لور کا نا خادم ہوتوی چی دا ورکنو ما خام رجماتی دا پارا خسنیشتا عائشہ بی بی وتوئی وی کہ ما خام رو جماعت لسنشتا سائل لے ورکا ناغا یو ڈوڑے دا ما خام رو جماعت لیزان تپری نخودلا او دا اللہ پنمی ورکلا دا خادم ہوئی چکل ما خام شو نو دا یو دا سے بندر طرفنا ڈالے رالا چی دا غوی دا طرفنا مخ کے سو دستور نو سر رسم نو چاہوئی و عائشہ بی بی کر سرا لے گئے ناسا پاوئی سرو لے گئے یو چیلے پخکڑے را روغ دا چیلے غوخ ٹولے من کروی رو لے گلا او دا چیلے غوخ سنگ پخکڑے را اوڑو دا میدہ اوڑی دی دیتے نا دا اگر غوخ نگیر چا پیر توکڑی دیو پکی سرکڑے دا دا چیلے غوخا سرکڑے دا دا دیر بہترین تو عام گانا لکے دا بطور ہدیہ رو لے گلا عائشی بی بی خادم رو گستلا پیرا شوکو رکنا اگا یو ڈوڑے چی منگ دا خودے پا نمور کلا اگا خواہ کر آگے نا دا بہترین دا خمدیدار تو عام را رہے
عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ یوزل بیمار ہو وی انگورو تمزل کی گی نیو کس بازار تلالو او پا یو درہم باندے یو مزیدار غنچک دا انگورو واغشت او عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ ماتے کے خود بیمار دے او پا بیمارے کے وہ ایک انگورو تمیل کی گی انگور مخ تفراتی دے کسکے او سائل سوالو کو عبداللہ ابن عمر او مقا انگور دخپل مخ نا اخو که سائل لے ورکل زانتے پرے نخودل یؤثرون علی انفسهم بل ترجیح ورکی پزان باندے نو چی فقیر لا مسکین تا اغا انگور ملو شو نو دا دے مجلس او کس غلی گندی و پسی باروتو او دا غی فقیر نے پیو درہم پا بای واغشتل او بیا عبداللہ ابن عمر تیوی چی دا انگور والا دا متال روڑل اغا دا خیال کی چی دا بازار مال نور روڑل دا مقع انگور دی چی سائل تا ورکلی شو سائل خرص کلو عبداللہ ابن عمر تا بیارا دا ہم دقا سائل بیارا غی کسا کی آوازو کو عبداللہ ابن عمر وی دا ما انگور دی سائل لورکے بیاغتا ورکلی شو بیا دا دینا یو بل کس غلی غل پاس وی دو ورپسی لارو او پلالا کی دا غی فقیر نے دا انگور پا روپے بیا واغشتل عبداللہ ابن عمر تے روڑل مخی تے کے خودل و چاگا پہ شورو کولا و مقا سائل بیا کسا کی آوازو کا عبداللہ ابن عمر بیا او مقا انگور سائل لورکلل وی بیا سڑے و پسلالو پا بیتی واغشتو او چی عبداللہ ابن عمر تے مقی تکید خودو دا سائل بیا راغلی خلکو منے کچھ بس تے کنا سات پسات زیر آزیوم دقا غنگر دے غنچک تالا در کی گو تانا پا بیا غشتی شو بیا زیورا دے پریدہ چی حضرت پخپل اخری حضرت تا پتہ نو چی کنی دا مال دا سائل نا بیا بیا غشتی کی کنی آگا با گتم نوی وروڑے آگا خدا خیالو چی دا بازار بل غنچک مال راگے بل راگے بل راگے نو صحابہ کرام اغوی زان رست کرے دے او بل حاجت من اغیر زان نمخ کی کرے دے دا یرموک پا جنگ کے صحابہ کرام زخمی حالت کے او شہیدان پراتے دی سوک زخمیان دی و سوک شہیدان دی حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئی چھے زد اقبل ترزوی پسے میدان جنگ کے گردے دما چھے شہیدانو کے بے اگو رما چھوی وی نما زان سر میں اوبا غشتے وی کہ جندی وی اتگی وی اوبا والا ورکما وی چھے کل زور ارسے دم دا ترزوی تا ناغذ آخری زن کرن وقت کیو او اوبے غستے و تمیوی چھے او بدرکم پہ شاعر راتویل او زنزدے شما وی دغی وقت کی یو بل زخمی آہ اوکو وی ما تا دا ترزوی وی چھے ما پریگ دا دے بل کس لورشا دا او بدل ورکا زان رستو کئی بل مخ کے کئی وی دغی بل تا چی نزدے شما نو دریم کس یو آہ اوکو وی دا آغا وقت چی آواز راگا نماتے چی ما پریدا دے بل لے ورکا چی دریم لورلم آغا سر بل سالورم سر بل تردی چی او شہیدانو تزور سیدم چی اون تورلم بس آغستر کے پٹکلے روح پروازو کا آغا نسکلی شپگم تا چراغم آغم روح پروازو کا پینزم لرالم آغم روح پرواز کردے سالورم تا دریم تا دویم تا آخر کے دا ترزوی لرالم او والا شہیدان شو او بے اونس کلے و دا زنکلن پا وقت کے موی ما پرے دا بل لے ورکا انہو دا سے دیر واقعات دا صحابہ کرامو دی جاگوی خپل زان رستو کو او بلی دا زان نمخ کے کڑے دی خود دوی دا ظلنا
دا شمتیا او دا بخلنا او دا کینین پاک پدر کے دا سے غلط خیالات نو ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون سوک کے دا زلو او دا خپل ځان دا شمتیا او دا کینین پاک دے بچ کرے شو ہم دقا خلق کامیاب دی نہ نفس دا بخل نہ بچ شو فلاح و کامیابی دا دا نہ بخل شمتیا او پبل بانے حسد کول ناکار خویو ندی خدا رتی مسلمانان بچ کی امام احمد رحمت اللہ علیہ دا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت نقل کی وی دا پیغمبر علیہ السلام سرا الناس تو وی فرمائل اس بتاسو تا یو سڑے راشی چاگا جنتی دے وی من قتل انصار دا مدینے کے یو کس دے چے داغا گیرا لمدہ دا تازہ چاردہ میں کڑے دے گرے لمدہ دا ساج کی تیزی پا گس لاس کے داغا پیزار دے راگے پا دوے مرض بانے بیا پیغمبر علیہ السلام او فرمائل کہ اس با یو کس راشی جنتی دے پا درے مرض بیا ویل یو سڑے براشی جنتی دے اور دا دوے مدرے مرض بانے امدق انصاری صحابی راگے دادا چاردان بے کرو پیغمبر علیہ السلام مجلس نہ پاسے دا عبداللہ ابن عمر ابن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے سڑی پسے لگے دا دا کم درے رو دے پیغمبر علیہ السلام وی جنتی لا روان دے دی جنتی پسے لگے دا چہ معلوماتو کی چہ دا کہ کم یو کل کمال لے چہ دے پہ جنتی دے اگر کمال زان کے راولم چہ زم جنتی شم پیوبانہ باندے زان و سر دریر وزی میل مکر حالات معلومی چہ دریش پہ تیرے شوی دا صاحب دا جنتی تحجد لنپا سے دا البتہ چیو دا کیدو دا پاروا خپل بسترے تورغی دا اللہ سے ذکر بیو کو سار مانزل چی بپا سے دا نسو معمولی غند ذکر بیو کو خو پا دی دری روز کی دا دا خلینا چا تا غلط خبر وطل ندا دریش پی روز چی تیری شوی نا عبداللہ ابن عمر ابن عاصوی قریب ہوا چی دا ما پذرکی دا عمل سپک کارشی وی بیا میں دا تخپل راس کارک چی تا سر دمیل مشتوی ما تا سی یو بانا میں وا و دری روز پیغمبر علیہ السلام نا میں اوری دلیو چی یو سڑی را روان دی چی اگا جنتی دی او دری روز ام تراغ للی نو ما غستل چی تا سر دمیز دی پات شما او گورم چی تا کم عمل کے چی دا غیر پا وجبان تا دا فضیلت حاصل لی خوزا تعجب کو ما چی تا کی خوز خاص غٹ عمل موللی دا آخر تا کسا چل لی چی تو جنتی دے درجے ترسے دلی او تو ای ما سرخو بغیر دا دغی عمل نسنیشتا کم چی تا اولی دا وی بیا دماتے چی یو خبر را ازلکی مسلمان تا کینو بغض نساتا ما حسد نکو ما چالا چی اللہ کم خیر ورکڑی بس تا غبر آغا نصیبا عبداللہ ابن عمر ہوتی بس ہم دقیو صفت تے چی تا دادون اچت مقام پا غیر سیدلی دی تا چاہتا پدرکی کینا نساتے نو دا مدینہ منورے انصار او مہاجر ٹول جنتیان دی دا کلی صفتن و مالکان دی وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ
دوی ترجیح ورکی او دا زان نمخ کے کئی نور ولو کان بهم خصاصہ اگر کوی پدوی بن اخپل لگتنا ومن یوق شح نفسه اغسوک چه بچکڑی شو دا لالچ دخپل نفسنا دا بخل دخپل نفسنا فاولائک هم المفلحون پس ہم دا کسان کامیاب دی با مراد دی والذین جاؤوا من بعدهم او اغا خلق چه دا دوین و رست راغلی دی دا مہاجرین و دا انصارون رست راغلی دی رست مسلمانان شوی دی یا دا اول مہاجرین و رست حجرت کردی دی مدینی منوری تراغلی دی والذین جاؤوا من بعدهم او اغا خلق چراغلی دا دین ورستو یقولون وائی ربنا اغفر لنا اے زمن ربا بخنو کے منگتا ولإخواننا الذین سبقونا بالایمان او زمن حغیرونو تم بخنو کے سبقونا بالایمان چی پا ایمان کے زمن نمخ کی شویری ولا تجعل فی قلوبنا غلا یا اللہ مگر زو زمن پزرنو کی کنا بغض حسد للذین اغچا دا پارا آمنو چی ایمان روڑے دے انک رؤوف الرحیم بے شک انت نرمی کون کے او مہربانی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين